اڇا مان هينئر هڪڙي لوط جي نالي ڳالهائڻ ٿي چاهيان لوط جي نالي ان جو نالو ته آهي فهد ۽ ذات ايڏي افضل اٿس ايڏي افضل اٿس قريشي ذات اٿس اسان عزت ڪندا آهيون قريشي ذات جي ڇو جو پاڪ ذات آهي هنن جهڙي لوگن جي ڪري اها ذات به ويچاري مطلب ڇا چوان مان هينئر ٻي ڳالهه اها ته هي اصل ۾ لوگهو آ ماين کي شڪار ٿو ڪري مطلب انهن جون وڊيوز ڏسي انهن تي معنيٰ بڪ بڪ ٿو ڪري ڪي مرد سان ڳالهاء ته توکي ڏينهن ۾ تارا ڏيکارينديون اصل ۾ تو ۾ غيرت جي پڙي ناهي غيرت جي پڙي هجئي ته چپ ڪري پنهنجو ڪم ڪار ڪر مطلب مون کي ته اهڙو ڌونس ٿي اچي ته لاڙڪاڻي ۾ وڃي پادر هڻي چانس جهڙي وڊيوز ٿو ٺاهي مطلب هن جو منهنجو وڃي ڇا مان سوچيندي هيم هي اقصيٰ ڪينجهر تي روبي علي تي سارا تي تارا تي وڊيو ٿو ٺاهي ته يار پرسنل ڪا دشمني هوندس منهنجي ته هن سان پرسنل آهي ئي ڪجهه ڪونه لوت جي ڪول اهڙو هتان جوتو هڻانس منهن ۾ جو خبر پئيس چنڊرو ڀيڻا چنڊرو ايڏو منع ڪيو اٿس بهول منع ٿڪ ماڻهو آ قسم سان هن کي ڪير ٿو سڃاڻي ڙي روسٽنگ جو ماهر آ ڙي تون پهريان نياڻين جي عزت ڪرڻ سک لوط ڀيڻا لوط سوا ڳالهائڻ جو تميز اٿئي ڪانه. ڳالهائڻ ٿي چاهيان لوط جي نالي ان جو نالو ته آهي فهد ۽ ذات. هاڻي هن کي مان ڇا جواب ڏيان هن منهنجي لاء وڊيو ٺاهي آ ته ڀائي مان لوگهو آهيان ۽ جيڪو آ سو اهو هيء مون کي لاڙڪاڻي ۾ اچي ۽ هو ڪندي. منهنجي ڳچي ۾ نه پئه، اسان کي ايترو ٽيم ڪونهي جو توکي هروڀرو کڻي پنهنجي کيسي ۾ مان ڀڄائيندو وتان ۽ تون سڪي ۽ ڪمزور لعنت به آن، منهنجي ڪنهن ڪم جي ناهي. تون هئين يا ڀلا يار ٽام اينڊ جيريء ۾ ڏائڻ جيڪا معنيٰ ٻوهاري تي ويهي اڏي ويندي آ. ناصري، مان اڃا توکي اهي لفظ استعمال نه ٿو ڪيان، ڇو ٿي هروڀرو پنهنجون ڀروان بگاڻي مان کي ڏسي، اکيون ڪيڏيون هيٺ مٿي ٿي، ڪاڻي هڪڙي، ڳچي منهنجي ۾ ٿي پئين، بيوقوف! ڪانء مهينو ٿي پنهنجي ڳوئي ڌوتي ٿي وڃي، ڳوئي ٻوئي ڌو پوء ڳالهاء مان سان هل اتئون. باقي جنهن لونڊن تي ٽري ايندي نه ته فلاڻي کي وٺي مان مون کي بوٽ هڻائيندي انهن کي ته لاڙڪاڻي جي گهٽين ۾ ڍيڪائي ڍيڪائي ڪٽيندومانء اهو ٻڌائجانء اهي اسان سان اهي لونڊي بازي جا ڦيل هڻي وري مون کي ڇا چئي لوط سان ڳالهايان مان مان ڪڏهن لونڊي بازي ڪندي ڏٺو ٿي مان توهان جي گهٽيء ۾ آيو هجان ڪو سهڻو ڇورو يا توهاري ڀاء سان منهنجي ڪا ياري هجي مان ڪو ڳچيء تي معنيٰ برت ڀريل گنجي پائيندو آهيان مٺو ۽ طوطا ڇاپيل هوندا آهن ان تي ۽ يونين اسٽار تي پان چڳڙيندو گهٽين ۾ توهان جي ۾ ڀٽڪان ٿو جو مون کي تون حضرت لوط جي قوم سان ٿي ملرائين گوبر هڪڙي پهريان پنهنجي ڪنن جي ايڊريس صحيح ڪر هيٺ مٿي ٿا وڃن پوء مون ڏي اچجانء هلي آ وري وڃان هڪڙي مان هن سان ڳالهائڻ ٿي چاهيان اي پوء ڇا ڪيان روئان تنهنجي ڌمڪيء کان پوء مان گهران نٿو نڪران يي ديکو ميري هاٿ ڪانپ رهي هين. ته بابا منهنجي ڪنڌ ۾ نه پئه سمجهئي هروڀرو جيڪي بچا ڪچا وار اٿئي نه اهي به اڏري ويندئي سڀاڻي هروڀرو وگ پائيندي وتين سٺي لڳندينء ڪاتي جهيڙي ۾ ٽڪڻ تان وگ لهي وڃئي ٺوڙهو ڪري ۽ چڙائيني پاڙي ۾ ٻار ته کلائين ڪهڙو اي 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 چوتيگا. مون کي يار تنهنجو جيڪو ماڊول آهي نه اهو پسند ناهي. مقصد چوڻ جو ته معنيٰ ڪمزور ڪمزور ته ڪتي به اسان کي پسند ناهي تون ته پوء به انسان آن سو اسان جي ڪنڌ ۾ نه پئه. پيار سان سمجهيائين ٿو. سڌر جائو. باقي جي اڃان تنهنجو پيٽ نٿو ڀرجي ته پوء ڀلي کڻي مون تي وڊيو ٺاهجانء پوء اسان به تو تي وري پنهنجي حساب جي وڊيو ٺاهينداسين پوء خبر پوندي.